Rahim, Iyyaka Na'budu wa Iyyaka Nasta'in. Honorable Prime Minister, Federal Ministers, MNAs, MPAs, Auzama, the Bajour, Auz the Dirna Raghli, Zwanano, the Pakistan Tehreek Insaf, the youth, Auz the ISF Balgaro, the security forces, Naujawanano, Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Gul Zafar Khan Baghi Sahib khabar ukra, Mehmood Khan dir sharif te, sharifum yama, uche kala kar sok na gayi, nugare bya, garde gamam dir ziyat. Sharafat pakhbal de, humung chida kam kaz da para, او دا کم مقصد دا پارا تاسو ووٹ را کرے دے انشاءاللہ ستاسو پا حاغ اعتماد بانے با پورا کوشش کرو ستاسو اعتماد تا ٹیس ون رسو دائن دیر کم دے خوزے دو خبری کوم دیر موقع با پرائم منسٹر سے ابلور کرو اگر با تاسو سر خبری کئی پا نارت وزیرستان کی زمانگا جلسوا گئی تا منگا تلیو مراد را سرمو باکی ما دا خبر کرے وا او دل دم تاسو دا خبر کوم دیر وقت خلقو دا پختنو پنوم مانی سیاست کرے دے تاسو ٹولو تا پتہ دا دا پختنو پنوم چکم خلقو سیاست کرے دے اگو تا موقع ملاو شوی دی او حاغ موقع ساسو تر مخی تیر شوی دی چپا ما او پتای بمونم را گزار کری دی او ما تای بیوکورا کری مو زکا دا خبر کوم چی زمان تعلقم دا سواد سر دے زمان تعلقم دا دے باجور سر دے زکا دا خبر کوم زمان دا سرکو دا خبر تیر شوی دا دویمہ خبرہ کہ اس رئے دا پختون پا نوم سیاست کئی نو دلدہ چی پرائم منسٹر صاحب ناستے دا پختون ندے دلدہ چی نن پا سٹیج بانے سمرا فیڈرل منسٹران ناستے دا پختانہ ندی دلدہ چی دا وزیر علا تا اس مخاطب دے دا پختون ندے گورنر سے میرکڑے ولی دا پختون ندے دلدہ چی ناستے نو دا اے خلقو دا ایم چی بس کے رونو دا پختونو پا نوم سیاست ختم دے دا آغا وقت دے دا غنی خان بابا یا دو شیرون دی وی ما لیونینا تپو سکلو چی روغ بشی او کنا وی اگر آتویل چی دا حالات وینا ادبار منشتا وی زو وطن تپا جڑا شوم چی دا خوار ولی وی وطن را تویل چی خوار نیم خو غمخوار منشتا نن غمخوار را غلی دلتا دا پرائم منسٹر عمران خان پا شکل کی دلتا غمخوار ناستے دا سکولو نبو ما با دیگی دا اسپتالو نبوم آبادی دا اوران ویجار روڈو نبوم آبادی گی دا ہر سرا با انشاءاللہ آبادی گی امونگ بخپل بچی دا دا ٹوپک بزے کلم ورکو دے زوان لبا کلم ورکو چی دا ملک بخپل اخپو ہوگی ودری گی او ترکی ہوگی زمارونو ٹیم شارٹ تے نور اعلانات با دا پرائم منسٹر صاحب گئی مصر چک تروس پوری کم ستاسو سکیمونے دی اچھا دورانی صاحب کہہ رہے ہیں کہ اردو میں سپیچ کر لیں باقی میں یہ اناؤنسمنٹ اردو میں کر لیتا ہوں سب سے پہلے ایڈوکیشن سیکٹر میں انشاءاللہ فورٹا یونیورسٹی کیمپس ہم یہاں پر کھلوائیں گے آپ لوگوں کے لئے اس کے علاوہ انشاءاللہ جس طرح گلزفر خان باغی صاحب نے سپورٹس کے حوالے سے بات کی انشاءاللہ آپ کے لئے سپورٹس سٹیڈیم اور کمپلیکس بنوائیں گے یہاں پر نوجوانوں کے لئے ساتھ ہی ساتھ ٹوریزم کے حوالے سے بات کی گئی انشاءاللہ فوکس ہے جتنے بھی علاقے ہیں یہاں پر جہاں پر ٹوریزم ہو سکتی ہے انشاءاللہ ضرور وہاں پر ہم آپ کو ٹوریزم دیں گے فیسلیٹیز دیں گے انشاءاللہ اس کے علاوہ سوشل ویلفیر ڈپارٹمنٹ کے حوالے سے یہاں پر انشاءاللہ سوشل ویلفیر کمپلیکس ہم بنوائیں گے دارالامان اور سکول فار ڈیسیبل چلڈرن انشاءاللہ یہ آپ کے لئے تحفہ ہوگا ساتھ ہی ساتھ ووکیشنل سکلز کیلئے انشاءاللہ ٹریننگ سنٹر آپ کو دیں گے انصاف روزگار سکیم کے تحت نوجوانوں کو قرضہ دیں گے کاروباری حضرات کو انشاءاللہ پاک سے سود قرضہ دیں گے جس طرح انڈسٹریل زون کا ذکر کیا گیا ہے بالکل ہم آپ کو کاٹیج انڈسٹری کے حوالے سے آپ کیلئے ضرور انڈسٹریل زون آپ کو پروائیڈ کریں گے اپگریڈیشن آف گریڈ سٹیشن ہوں گے اور اس کے علاوہ
दो सोलर ग्रिड स्टेशन इंशाल्लाह हम आपको देंगे बाजौर के लिए, और इसके साथ ही साथ जितनी भी हमारे मसाजिद हैं, तबलीगी मराकज है, इंशाल्लाह इसको सोलराइज करेंगे इंशाल्लाह। रोड्स के हवाले से बात की गई, जब मैं आया था यहां पर पिछले दिनों तो यहां पर बरंग टनल के हवाले से बात की गई थी। ये मुराद सईद साहब यहां पर आए हैं, कम्युनिकेशन मिनिस्टर है, इंशाल्लाह इस पर जल्द अज जल्द हम फिजिबिलिटी बनाएंगे और इसको स्वात एक्सप्रेसवे से जरूर कनेक्ट करवाएंगे इंशाल्लाह। नवा पास की बात की गई यहां पर तिजारत के हवाले से, ऑलरेडी हमारे कोर कमांडर से बात चल रही है, इंशाल्लाह बहुत जल्द नवा पास भी आप लोगों के लिए खोल लेंगे इंशाल्लाह बहुत जल्द। बाकी इंशाल्लाह जर्गे होते रहेंगे, आप लोग आते रहेंगे, हम आते रहेंगे, मैं और गवर्नर साहब आते रहेंगे बाजौर इंशाल्लाह, और आपकी जितनी भी मुतालिबात है इंशाल्लाह उस पर अमल होगा, और जितनी भी आपकी मुश्किलात है इंशाल्लाह उसको हम दूर करने की भरपूर कोशिश करेंगे, क्योंकि 70 साल से ये इलाका वीरान पड़ा हुआ है। प्राइम मिनिस्टर साहब खुद ऐलान करेंगे 3G और 4G के हवाले से, और इंशाल्लाह वो होगा आपके लिए। आखिर में मैं आप सबका मशकूर हूं, सब दोस्तों भाइयों का, ISF यूथ के नौजवानों का, अपने MNS का, अपने MPS का, सबका मशकूर हूं। आखिर में जाते जाते सिक्योरिटी फोर्सेस के शोहदा को सलाम, पाकिस्तान जिंदाबाद। शुक्रिया जनाब वजीर आला खैबर पख्तूनख्वा महमूद।